شوق و ذوق خدا خانه ره، سرود خانن رهبر ره، در مایه گیتایت غوره پسران مزمور. ای آسمان لشکران خداوند، چی دلچسبی ستی خانه، می دل تی سهنان هوای بکوده، تمام می وجود تی دینره شوق داره. ای خدای زنده، ای آسمان لشکران خداوند که می پادشاهی سی، تی خانه مذبحه نورجه، حتی چیچینیان هم خوشن خانه بیفتد و هجهجه لانه چکودد که خوشن جوجیان اون درون بند. خوش به حال اوشنه که تی خانه میان زندگی کند و همیشه تر شکر گده. خوش به حال اوشنه که تی جا قوت یفده و جا خوشن دیل جلف جگات را پیروی کنده. او وقت که اوشن جا خوشک بیابان دورد، او یا چشمیان چکنده و رحمت و برکت وارش او زمین سروره. اوشن جا قدرت میان شده و آخر پسی صهیون کوه سرتی حضور میان. ای خدا بپا ایسده. ای خداوند آسمان لشکران خدا، می دعای اجابت بکن. ای یعقوب خدا می خواسته ی بشتو. ای او خدا که امی سپر ایسی، تی انتخاب بست پادشای محبتم رفندر. ایتروج تی خانه سهنان میان ایسن بیتری سجه 1000 سال از دنیا الباقی جایان میان ایسن. تی خانه میان نوکری کدن ویشتر جه شروران کاخان میان اربابی کدن خوشترم، چون که تو ای خداوند امی نور ایسی، تو امی سپر ایسی، تو امر فیض و جلال فدی و هیت خورمچی جه اوشنی که رستی امر کار کنده مانع نیبی. ای آسمان لشکران خدا، خوش به حال اونی که تره توکل داره.